السلام علیکم ناظرین، اڄ سرائیکی محاوراں دی سیریز دے وچ ݙوجھی ویڈیو گھن کے تہاݙے سامݨے حاضر ہیں۔ اڄ اساں انہاں محاوراں تے گفتگو کریسوں جیڑھے محاورے الف نال شروع تھیندن۔ اس توں پہلی ویڈیو دے وچ اساں الف مادہ آلے محاوراں دے بارے گفتگو کیتی ہے، جیڑھے محاورے الف مادہ توں شروع تھیندن۔ اڄ اساں گفتگو کریسوں جیڑھے محاورے الف توں شروع تھیندن۔ تاں الف توں شروع تھیوݨ آلے محاوراں دے وچوں چݨ کے جیڑھے خاص خاص محاورے ہن، او اس ویڈیو دے وچ گھناسوں۔ اگر تساں اس ویڈیو تے نویں ہو تاں چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو۔ تاں اساں ہݨ آنے اپݨے ویڈیو آلے پاسے۔ سب توں پہلا محاورہ جیڑھا الف نال شروع تھیندا ہے، ابھے لمے دیاں لاوݨ۔ ایندے وچ کیا ہے کہ مطلب ایندا ہے ایݙوں اوݙوں دیاں ڳالھیں کرݨا، آسے پاسے دیاں، اسے کوں آہدن ابھے لمے دیاں لاوݨ۔ ݙوجھے نمبر تے ہے اپݨے آپ کوں ڳولݨ، اے ہک محاورہ ہے، یعنی اپݨے من وچ، اپݨی ذات وچ انسان دا ٻݙ ونڄݨ، اے ہوندا ہے کہ اپݨے آپ کوں ڳولݨ ہوندا۔ اتارا کرݨ، اتارا کرݨ دا مطلب ہوندا ہے کہیں اثر کوں ختم کرݨا، کہیں دے مقابلے وچ پکی تدبیر کرݨا، پکی تجویز کرݨا، پکا کم کرݨا، ایکوں آہدن اوندا اتارا کرݨا۔ تے اتلیاں تلیاں لاوݨ، مطلب ہوندا ہے کہیں دے خلاف بھڑکاوݨ، اس کوں آہدن بھئی فلاݨا دے خلاف اتلیاں تلیاں لائی پیا۔ اچی جھکی تھیوݨ، اچی جھکی تھیوݨ دا مطلب ہوندا ہے اݨ ہونی تھیوݨ یا کوئی نحوست، کوئی پریشانی آوݨ، یعنی اگر کوئی اچی جھکی تھی ونڄے تاں وت کے تھیسی۔ تے اچی جھکی تھیوݨ دا مطلب ہوندا ہے کوئی پریشانی، کوئی، مطلب نواں کوئی کم تھی ونڄے، جیندی امید نہ ہووے تاں اس کوں اچی جھکی تھیوݨ۔ اڳلا محاورہ ہے اختہ تھیوݨ یا اختہ کرݨ۔ اختہ کرݨ دا مطلب ہے تنگ کرݨ۔ فلاݨا مینوں کیا ہے، اختہ کیتی پئے، مطلب کہ تنگ کیتی پئے۔ ادھا تھیوݨ، ادھا تھیوݨ دا مطلب ہے کمزور تھیوݨ، ہلکان تھیوݨ، یعنی میں تاں کم کر کر کے ادھا تھی ڳیاں۔ اڳلا محاورہ ہے اݙدے پکھی دے کھم کترݨ۔ اݙدے پکھی دے کھم کترݨ دا مطلب ہوندا ہے ٻہوں چلاک تے چترا ہووݨ کہیں بندے دا۔ یعنی ایویں یار محاورہ ہے استرا ہووݨ، اوہدا مطلب ایہو ہے، یعنی ٻہوں تیز تے ٻہوں چلاک ہے، فلاݨا ٻہوں استرا ہے، مطلب ہے کہ تیز تے چلاک بندہ ہے۔ اڑنگی مارݨ، اڑنگی مارݨ دا مطلب ہے رکاوٹ گھتݨ، کہیں کم وچ رکاوٹ گھتݨ، یعنی فلاݨے اس کم وچ اڑنگی ماری ہے چا، مطلب کہ ہک کم وچ رکاوٹ پئے ڳئی ہے، رکاوٹ گھتیس چا۔ استادی کرݨ مطلب ہے چلاکی کرݨ، تیں میں نال استادی کرݨ دی کوئی ضرورت نہیں، استادی کرݨ توں ہوشیار رہݨ، مطلب ہے چلاکی کرݨ۔ اس دے بعد ہے جی اسماناں نال، اسماناں کوں ٹاکیاں لاوݨ۔ اسماناں کوں ٹاکیاں لاوݨ دا مطلب ہے بندہ وݙیاں وݙیاں ڳالھیں کرے یا وݙے وݙے کم کرے، فلاݨا جیڑھا ہے نا، او اسماناں ٹاکیاں لیندے، مطلب ہے یعنی او وݙیاں وݙیاں ڳالھیں کریندے۔ تے اڳلا محاورہ ہے اکھ پھڑکݨ، یعنی بدشگونی ہووݨ یا چھیویں حس دا جاڳ ونڄݨ، جیویں بندہ آہدن بھئی میری اڄ اکھ پھڑکدی پئی، مقصد اے ہے کہ مینوں کوئی خطرے دا مطلب احساس تھیندا پئے یا ہک نویں چیز دا، جیڑھی چھٹی حس ہوندی ہے انسان دی، بھئی او مینوں خبردار کر رہی ہے، اکھ پھڑکݨ اس پہ مراد۔ اکھ چا کے ݙیکھݨ، اس محاورے دا مطلب ہے توجہ کرݨ، یعنی فلاݨے میں در اکھ چا کے نہیں ݙٹھی، مطلب اس کوئی توجہ نہیں کیتی۔ اڳوں ہے اکھ مارݨ، ایندا مطلب ہے بھئی اکھ دا اشارہ کرݨ، یعنی میں کوئی کم کریندا پیا تے ݙوجھا بندہ اس کوں روکݨ واسطے یا کوئی اشارہ کرݨ واسطے اکھ دا اشارہ کرے، تو اس کوں آہدن اکھ مارݨ۔ اکھ نہ چاوݨ، یعنی اس میرے سامݨے اکھ نہیں چائی، مطلب کیا ہے، احسان وند ہووݨ کوئی بندہ، اس نوں اپݨا اس احسان دا مطلب اظہار کیندا ہے، میں تیرا احسان مند ہاں۔ ادب یا احترام دی وجہ توں ہی انسان اودے کہیں دے سامݨے نہ تھیوے، تو اودے کہ اکھ نہ چاوے، اس میرے نال اکھ چا کے ڳالھ نہیں کیتی، یا اس میرے سامݨے اکھ ہی نہیں چائی، یعنی ادب تے احترام کیتس یا اس میرے احسان نوں سمجھے۔ اس توں بعد اکھ نہ ملاوݨ، یعنی نظراں یا اکھیں چراوݨ، سامݨا نہ کرݨ، ٹھیک ہے، اوکوں آہدن اکھ نہ ملاوݨ، اے محاورہ ہے۔ اکھیں اکھیں اچ پاوݨ، ایندا مطلب ہے نظر لاوݨا یا تاڑ اچ راہوݨا، فلاݨے اس نوں اکھیں اچ پا گھدا ہے۔ مطلب یہ ہے کہ اس دی تاڑ کرݨ لڳ ڳئے، یعنی اسے اتے اکھ رکھ گھدس۔ اکھیں اچ مٹی گھتݨ، ایندا مطلب ہے دھوکا ݙیوݨ۔ یعنی فلاݨے اوندی اکھ اچ مٹی گھتی ہے، مطلب ہے کہ دھوکا ݙتا۔ اکھیں ٹھرݨ، ایندا مطلب ہے سکون ملݨا۔ یعنی ہک بندہ آہدے بھئی او اس نوں میں ݙیکھاں تاں میری اکھیں ٹھر ویندین، مقصد ہے کہ انسان کوں سکون مل ویندا ہے۔ اکھیں کڈھݨ، کاوڑ کرݨ یا کٻڑیج کے ݙیکھݨ، توں میݙے سامݨے اکھیں نہ کڈھ، مطلب کہ ہے کہ کٻڑیج کے نہ ݙیکھ یا کاوڑ نہ کر۔ اس توں بعد ہے جی کہ اکھیں لاوݨ، اکھیں لاوݨ مطلب ہے عشق محبت کرݨ یا اکھیں لڑاوݨ، محاورہ اس واسطے اکھیں لاوݨ دا استعمال تھیندے۔ اکھیں نال لاوݨ، کہیں چیز دا احترام کرݨ تے کہیں چیز کوں چا کے اکھیں نال لاوݨ، اس کوں آہدن بھئی میں اس کوں اکھیں نال لینا، مطلب ہے اس دا احترام کرنا، اس دا نال اس کوں پیار کرنا۔ اکھیں اچ آوݨ، یعنی نظراں اچ آ ونڄݨا کہیں دے، ٹھیک ہے، یعنی توں فلاݨے دی اکھیں اچ آ ڳئے، مطلب اوندی نظراں اچ آ ڳئے، اوندی تاڑ اچ آ ڳئے۔ اکھیں وچ رات لنگھاوݨ، اس محاورے دا مطلب ہے کہ جاڳ کے تے انسان رات گزارے۔ میݙی رات اکھیں اچ گزری ہے، مقصد اے ہے کہ میں جاڳ کے، ستا بندہ کونا ہووے تے جاڳدا رہندا ہووے، تو او ہے کہ رات کوں اکھیں اچ لنگھاوݨ، مطلب جاڳ کے رات گزارݨ۔ اکھیں وچھاوݨ، اس محاورے دا مطلب ہے کہ استقبال کرݨ۔ یعنی توں آسیں تاں میں تیݙی راہ تے اکھیں وچھیساں، مطلب تیݙا استقبال کریساں۔ اڳلا محاورہ ہے اڳلے پچھلے مرݨ۔ اڳلے پچھلے مرݨ دا مطلب ہے کہ اکا بالکل انسان چپ کر ونڄے، ساہ ہیر کے ٻاہوے، ڳالھ نہ کرے۔ یعنی فلاݨا ایویں ٻیٹھا ہے جیویں اوندے اڳلے پچھلے مر ڳئے ہوون، مقصد ہے او اکا چپ ٻیٹھا ہے، اس کائی ڳالھ وی نہیں کیتی۔ اڳلا محاورہ ہے جی الٹ پووݨ۔ یعنی مخلوق دا اکٹھا تھی ونڄݨا اور جمگھٹا تھی ونڄݨا، لوک اکٹھے تھی ونڄن کہیں جاہ تے ونڄ، جیویں آہدن بھئی او جیلے آئے، فلاݨا ایم این اے آئے، ایم پی آئے، تاں مخلوق الٹ پئی ہے، مقصد ہے مخلوق اتے کٹھی تھی ڳئی۔ اس توں بعد ہے جی الفوں بے نہ آکھݨ، اس محاورے دا کیا مطلب ہوندا ہے؟ بالکل خاموش راہوݨ تے کائی ڳالھ نہ کرݨ۔ یعنی اوندا قصور ہائی لیکن اس کوں الفوں بے نہیں آکھی، مطلب اکا چپ رہیا ہے، اس دا کوئی کہیں چیز دا اظہار وی نہیں کیتا۔ اس توں بعد محاورہ ہے الی تے چڑھݨ، یعنی کہیں دی ڳالھیں چ آ ونڄݨا، فلاݨا اوندی الی تے ہی چڑھ ڳئے، مقصد کہ ہک اوندیاں ڳالھیں دے وچ آ ڳئے اور اوندی ڳالھ منݨ لڳ ڳئے۔ اس توں بعد ساݙے کول محاورہ ہے اندھار گھتݨ یا اندھار گھولݨ۔ اے آندے مہنگائی دے استعمال واسطے، جے مہنگائی، یعنی اے حکومت جیڑھی ہے اندھار گھتی پئی ہے، اندھار گھولی پئی ہے، مطلب ٻہوں مہنگائی تے لٹ مچائی پئی۔ اݨ ݙٹھا کرݨ، یعنی چشم پوشی کرنا تے نظر انداز کرݨا، یعنی اس کوں اݨ ݙٹھا کیتا ہے، مطلب اے کہ ادھر توجہ نس کیتی، نظر انداز کر چھوڑس۔ اس توں بعد اڳوں محاورہ ساݙے کول آندا ہے کہ اݨ کڈھݨی جھا توں کڈھݨ۔ اݨ کڈھݨی جھا توں کڈھݨ دا مطلب ہوندا ہے کہ کہیں ایجھے بندے دا مال خرچ کرݨ جیڑھا مطلب ٻہوں مال کوں یعنی کنجوسی نال خرچ کریندا ہووے، یا بغیر ضرورت دے پیسے لاوݨ کوں آہدن بھئی اݨ کڈھݨی جھا توں کڈھݨ، بھئی میں کوئی اݨ کڈھݨی جھا توں نہیں کڈھݨا، مطلب یہ ہے کہ کوئی بغیر ضرورت دے میں پیسے نہ لیں۔ اوقات تے آوݨ، ایندا مطلب ہوندا غریب تے خستہ حال تھی ونڄݨ یا بندے دا حال ڈھلا تھی ونڄݨ۔ جیویں آہدے بھئی فلاݨا ہݨ اپݨی اوقات تے آیا ودے، مقصد کہ اوندا حال ڈھلا ہے، او غریب تے خستہ حال تھی ڳئے۔ تے اے ہن سئیں 32 محاورے الف دے نال شروع تھیوݨ والے۔ انشاءاللہ اڳلی جیڑھی ساݙی ویڈیو ہوسی اوندے وچ بے دے نال شروع تھیوݨ والے محاورے اساں گھن کے آسوں۔ تے ایویں یار اے محاوراں دی، سرائیکی محاوراں دی سیریز جاری رہسی۔ اللہ حافظ۔